islaanta aabaha qabo maxay ku tahay aayaday weey ya haddii imato yaa dumaalaya ya dumaalaya haddii iyada dhimataa tan akra dumaalaysa ninka koofiyad ma sito dalad ma sito banaankaas u taagan yahay roob baa daaya timihiisan halba kuma dhacaaya tamid waa mid naxariistii ilaahay laga dheereeyay kaas tiga geela lagu daro magac buu leeyahay magacaas muxuu yahay abdirashid aa leeyahay nin ee labada gabdhooda walaalaha qaba soomaali ahaan magac baa ladhaha magacaas maxamed baa ladhaha sheegta gobolka ugu yar gobolada soomaaliya gobolka ugu yar gobolada soomaalida gobolka ugu yar gobolka soomaalida gobolada ugu yar gobolka soomaali waa nairobi sidka inta uu geel u qaado xagee xarun u ahayd sayidkii rulbaante aabaha islaantu qaba maxay ku tahay ayaday wey hadday dhibato yaa dumaalaya walaalkii saa dumaalaya aabaha islaantu qaba maxay ku tahay aabaha islaantu qaba diwa eedaday hadday dhibato yaa dumaalaya wixii ilaahay calaf ugu daro taas arrin baabuur fara badan afar baabuur baan guri isugu kaar afarta baabuur mid garandu aha midna markatu aha midna dhayn uha garandaa marka hore inaan ku raaxaysta aan ku xaysta haddana markatuga cilmi laga iibiya garan maayo markaasaan dhaynahana balniyo inuu wax soo saaro uibsan deedna habeen inagoo qaydisanoo meel fadhina baa niman dilaalin hara iga mareen kalu waa bila krish waana bila brek taaguna uu daloolaayo waa dhayni kurkanoo sheegare hijinkaara ku fadhiyaba hijinkii waa hoostaada bayl baa saagu sokraya hola waa sirta ilbirad soo saqaas dada waxa dhacday maalin anoo meel ku meedhayo bilaagi safaynayo mijin qalashay halkaa dhashka warkay taalo laba qori ka goostay aan bilaag safaynayo bilaag waa tirmada lagu safeeyo waan saa ugu eegeen lahayeen kale ayuu oday waaryaa odayro gocaso miikay ee warnaada halka gaariga maadiga lahaa gaariga xaggiisa sare waa qurux shirkiisu waa xafiis maca laadhuya saa gulasho yaa halqaan ku dhaartay gaariga ah ay saacan siniga kadib dabeedna waxa dhacday odaygii waa idinka kare aaaa
كرسي دبيس ايو مقلا اي حكرا ادوني سوفل نكل غاري شقا دوا وا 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 بابور كلا استارتو اسكا تكتو سيرد سبا وا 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 ودي غور ما حاجه تغاري اسكا فدادو مدو درول كوات ديد كاساله هلا ان لو يدو ما حيستا وارهدي حقو نقسكو يغي مش نقسكو يغي خدي والكي اسا كوري سا كوري نيو غارغ سارنو هذه غورا لا قفكه كلا غنحسن سان ان اسكو سو ددواتان ما يرا فيرا ان دي كلا غشابا فيعن وقت لاق وعبد كلا هليسا لكن هذا صاحبتان دارو معمير شيوان هو ولغي سوري تمرغدا وكرا سو ها كارغو ستارن شوفا غنا خطا اورو كاري مويان سغد برمدا دولوشو كاري مويان اكل مود ميش ماشي واس دقيق لبو ده سغد سغري وايغتي ورا قصور طلعنا مره يا كل شيء كذا في الغارق مدير بهون وا هون مرة غارق غارق هون مالي وعي هاي عشاي كبر تاج نوعي والله فرقت له كل غاقة ور أي أنا يا مك تبعنا غارق يبان ستارو وار مرة غارق هو بلا كلش غارق اسمه كا كلش دارو هاي اسمه كده كوفي قلي قاربان أرغب تمام كل الله يري يا وسعود غارق مشهور وريكان أيضا وانك قرر إلى الدباح دقاها يسوى حار هاي وابلا كمان سوق هذا كثير ربق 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 تدنا أضيك سنسولي مرقا زيدي مرقا سوق هل كنا أول الباك يسوى يفيد لنبدا شامعو شو أروان يمان أنا جاجي بعد ما تدبر لك رقم صفرة ماريا يبقى هو علي وابو حمزه وروى قال لي سرمني ستيشن باتوك شو والله يا ركوب بابا سيلا دبك لبري ايوه اتكي سوى تي وحن خرر كسر اللي قفكوا راحوا راعى قال لي موجود شو دبك لبس تاج تاج قم سوى علي ساقر ونبلا بريك اذا نسكوا بني سكوا بني حبيب اكو شو شي وكب بركي لدقي حاكي لدقي رميه بركي لدقي وتقرصتي وما حدين اكهر دقي صوت ربع شربطه من أنا كوير ريدة من أنا لوسي يا من أنا كوير ريدة من أنا لوسي ريدة قار مش في ديار الورق مكان كهذا كحماني الله ظن إني مره كل دين عنو يعني كل دين عن أرخوك عنو نام حس كويسة والله لو كرنا ما وهر قاعد يقول لك ري اللي هو هرمية كرنا ما يلكر حنون سكاري ما كرنا وحنو صنع يا قارو كوا كاسو شيل الكابوكتا ورا نقول قاري قلبس ودك ادنا مركاسا كول ورا ده نكر غادي بك سوكرس غادي نور سوكرا يسيغا تشوچي انو دي واخا غير هلا او شيد وا وتاي حد يار غاري و ناقي يعني غير هلا يقصو اما انا في شي فلوات لكن كان ديك ريب ولا غبطه مدا يسكرنا انا شو بري اي مدي سلاير وكا غبطو يلو ادغر درنت كولي كي با سرمي شاف وانا غير كي بان هاي ادغر درنت اللي مو ينصفات بري سرنته فول غارق والله هو فلوس وانا كنت هاقعت مع العات اللي بس كله وهاري كنت هاي سارني خص بي قبتينه كله يفري سنة دخلت يكو حلق شغل دهوا هو بس كله بلا شاري الله ما يبلا ما تسارو غارق هذا سارو لس هل كيف بك استارت وان دقاق وضاي كيو سيدا دعرتي وك عيني ساولها ساولها دعرتي وك حلق او حبك النورين بيرليسة انت تريد استاد انا واتعاو لا شودك دقاق دلقم ترى وحي وكترى وين صوتك بل بير بي شح بسوء ها مال كيف سوء وان صوتك ليه هو مش ولي من يوم يا ادنا وكايد والله عروسك عروس تيري راعي قارنا قارك لا ردونا هذا الهي كبرك العك فينا قادو الهي كبرك هذا القطة وان انا جيبا حنون قبوه لعقو سعوري انتا سررن انتا قدام بابا انا قد ادر قارنا كحيسو نيكي عروسك هذا قارنا سوء اب قارنا حقا سوء سعوري وار الله تبكرني يا ولدي